سونے نال نہ پتل رلدا، سرمے نال نہ کولے، سرمے نال نہ کولے۔ کانواں دی کی قدر محمد، جتھے بلبل بولے۔ جی، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ امید کرنا کہ سارے بھین بھرا ٹھیک ہوسو۔ میں تساں نا میزبان رحیم شوکت روپیال، تساں نی خدمت حاضر ہاں اک نئی ویڈیو نال۔ تے اس ٹائم موجود ہاں اساں ضلع میرپور نی، بلکہ چکسواری نی ساڑی اک بڑی دربار، دلر شریف، میاں آفتاب عالم صاحب رحمۃ اللہ علیہ۔ آج تو تقریباً 36 یا 37 دن پہلے انہاں دنیا تو وصال فرمایا سی۔ تساں کی جنازے نے ویڈیو وی دسیاں سن۔ تے اج انہاں نے قبر شریف پر انشاءاللہ اساں دعا منگنے سی اساں۔ تے دوسرا دلر شریف گراں وی ہے، اک بڑا گراں، تساں کی ڈرون نال وی دساں، پار افطاری نے وی ہر روز پروگرام ہونا، تساں کی او وی دساں۔ تے تساں کی ڈرون نال پہلے اس دربار شریف نی تے علاقے نی زیارت کرانے آں، تے فیر انشاءاللہ میاں صاحب ہوراں نی قبر نی تساں کی زیارت کرانے آں، تے پار انہاں نے گھر وی زیارت دساں تساں کی۔ پھرے زمانے میں چار جانب نگار یکتا تمہیں کو دیکھا، حسین دیکھے، جمیل دیکھے، بس ایک تم سا تمہیں کو دیکھا، تمہیں کو دیکھا۔ امام انبیاء، حبیب کبریا، امام انبیاء، حبیب کبریا، میرے حضور کی کوئی مثال نہیں۔ حسن دی انتہا محمد مصطفیٰ، میرے حضور دی کوئی مثال نہیں۔ امام انبیاء۔ والفجر جس دی پیشانی، سوہنا یاسین سہرا، عین اللہ اکھیاں نورانی، وجہ اللہ ہے چہرہ۔ شیریں سخن روئے چمن، شاہ زمن، شفیع عاصیاں، نبی خیر الورا، میرے حضور دی کوئی مثال نہیں۔ امام انبیاء، حبیب کبریا، میرے حضور دی کوئی مثال نہیں۔ امام انبیاء۔ مک چند بدرشاں شانی ہے، ہاں، مت چمکدی لاٹ نورانی ہے، ہاں۔ مک چند بدرشاں شانی ہے، مت چمکدی لاٹ نورانی ہے۔ کالی زلف تے اکھ مستانی ہے، مخمور اکھیں ہن مد بھریاں۔ نور خدا جیسا کوئی ایتھے آنا نہ آیا۔ ثانی کیویں اس دا ہووے، جیہڑا دسدا نی سایہ۔ طہٰ جبیں، ماہ مبیں، سب توں حسین۔ جنوں صادق امین ہے دشمن آکھدا، میرے حضور دی کوئی مثال نہیں۔ امام انبیاء، حبیب کبریا، میرے حضور دی کوئی مثال نہیں۔ امام انبیاء۔ حسنین دا سوہنا نانا، چن توڑے تے جوڑے۔ انگلی دا کر کے اشارہ، سوہنا سورج نوں موڑے۔ شمس الضحیٰ، بدر۔ پوڑیاں تکنے ہو، اے بیٹھک شریف اچھنی ہے حضرت شاہ عالم شاہ غازی صاحب رحمۃ اللہ علیہ، جنہاں اس گراں کی سارے کی وسایا۔ تے سمجھی گھنو اس ٹائم ماشاءاللہ اتھوں بڑا خوبصورت ویو ہے، تساں تکنے ہوسو۔ تے روزے نی حالت چ اتنیاں پوڑیاں چڑھی کے اچھنا کافی مشکلات۔ دعا ہے اللہ پاک سارے اس کشمیر کی وسنا نصیب فرماؤ۔ تے جیڑا تھوڑا جیا رہی گیا، اللہ پاک انہاں پاک ولیاں نا صدقہ اللہ پاک رحم کرم فرماؤ۔ تے او وی آزادی نی دولت نال مالا مال عطا فرمائے۔ تساں کی بیٹھک شریف زیارت کرانے آں، تے فیر انشاءاللہ تساں کی دربار۔ ویلا جشن میلاد دا آیا اے، ویلا جشن میلاد دا آیا اے، رب عرشاں تے جشن منایا اے، رب عرشاں تے جشن منایا اے۔ ویلا جشن میلاد دا آیا اے، ویلا جشن میلاد دا آیا اے، رب عرشاں تے جشن منایا اے، رب عرشاں تے جشن منایا اے۔ مکی رات اے ویلے کالے دی، مکی رات اے ویلے کالے دی، ہوئی آمد کملی والے دی، ہوئی آمد کملی والے دی۔ ہر تھاں نوں یار سجایا اے، ہر تھاں نوں یار سجایا اے۔ رب عرشاں تے جشن منایا اے، رب عرشاں تے جشن منایا اے۔ ویلا جشن میلاد دا آیا اے، ویلا جشن میلاد دا آیا اے، رب عرشاں تے جشن منایا اے، رب عرشاں تے جشن منایا اے۔ ویلا جشن میلاد دا آیا اے، ویلا جشن میلاد دا آیا اے، رب عرشاں تے جشن منایا اے، رب عرشاں تے جشن منایا اے۔ چہرہ ہر عاشق دا کھڑیا اے، چہرہ ہر عاشق دا کھڑیا اے، سہرا صلی اللہ دا پڑھیا اے، سہرا صلی اللہ دا پڑھیا اے۔ نعرہ ہر سنی نے لایا اے، نعرہ ہر سنی نے لایا اے۔ رب عرشاں تے جشن منایا اے، رب عرشاں تے جشن منایا اے۔ ویلا جشن میلاد دا آیا اے، ویلا جشن میلاد دا آیا اے، رب عرشاں تے جشن منایا اے، رب عرشاں تے جشن منایا اے۔ ویلا جشن میلاد دا آیا اے، ویلا جشن میلاد دا آیا اے، رب عرشاں تے جشن منایا اے، رب عرشاں تے جشن منایا اے۔ میرا جگ تے کوئی کم نہیں اڑیا، میرا جگ تے کوئی کم نہیں اڑیا، پلہ سوہنے نبی دا میں پھڑیا، پلہ سوہنے نبی دا میں پھڑیا۔ میرے آقا نے کرم کمایا اے، میرے آقا نے کرم کمایا اے۔ رب عرشاں تے جشن۔ جی بھینو تے بھراؤ، تساں کی ڈرون نال تے دلر شریف نی جیڑی زیارت کرائی ہے، تے اس ٹائم تساں کی جیڑے دربار شریف ہے میاں صاحب ہوراں نے خاندان نی، تے تساں کی قبراں نی وی زیارت کرانی ہے، تے دعا اپنے واسطے وی منگنی ہے، تے تساں اساں واسطے دعا منگنی ہے، تے اج تساں کی دربار شریف۔ جشن منایا اے، رب عرشاں تے جشن منایا اے۔ ویلا جشن میلاد دا آیا اے، ویلا جشن میلاد دا آیا اے، رب عرشاں تے جشن منایا اے۔ نے جن چڑھ کے نیزے تے قرآن سنائے نے۔ مردی۔ جی بھینو تے بھراؤ، تساں کی جیہڑی دربار شریف زیارت کرائی ہے، تے اس ٹائم اساں میاں آفتاب صاحب رحمۃ اللہ علیہ انہاں نی قبر شریف نے قریب بیٹھے ہوئے ہاں۔ تے دعا وے اللہ پاک اپنے حبیب صلی اللہ علیہ وسلم نے صدقے انہاں کی جنت چ اعلیٰ مقام عطا فرماؤن، تے انہاں پاک ہستیاں نے صدقے اللہ پاک سارے مسلماناں پر رحم و کرم فرماؤن۔ تے اے ہے کہ انہاں نے پورا خاندان، انہاں نے بزرگ، انہاں نے دادا، بلکہ پوری فیملی انہاں نی جیہڑی ہے اتھے مدفون ہے۔ دعا وے اللہ پاک انہاں پاک ولیاں نے صدقہ اساں مسلماناں پر رحم و کرم فرماؤن۔ تے الفاظ نہیں ملنے کیونکہ ساڑے بھی پیر و مرشد سن۔ تے پیر و مرشد نا سایہ والدین نال ہونا وے۔ تے دعا ہی اللہ پاک انہاں نے صدقے رحم و کرم فرماؤن۔ تے تساں قبر شریف نی زیارت کری گھنو۔ مولا، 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 مولا۔ جانم فدائے حیدری، یا علی، علی، علی۔ جانم فدائے حیدری، یا علی، علی، علی۔ ہے محمد میرا دل تو سی۔ بھینو تے بھراؤ، تساں کی جیہڑا نا دربار شریف نی زیارت کرائی ہے، تے امید کرنا کہ تساں کی ویڈیو پسند آئی ہوسی۔ اس ٹائم ماڑے نال فیصل بھائی موجود ن۔ ماشاءاللہ اتھے سرکاراں نے کم وی کرنے ن، تے انہاں نا اپنا چینل وی ہے کشمیری نیوز۔ تے لنک تساں کی لبھی جاسی، تے ضرور جائی انہاں کی چینل نا سبسکرائب کرے۔ دوسرے، فیصل بھائی، جیہڑے گندے سجادہ نشین جیہڑے ہن بنتے، انہاں نا ناں دسی اوڑو۔ میاں محمد حسنین عالم صاحب انہاں نا ناں ہے جی۔ جی۔ تے انشاءاللہ او چالیاں ختم شتم ہوئی رہی سی، اس تو بعد او انشاءاللہ دم شم جیہڑا او کریا کرسن۔ جی۔ میاں صاحب نال انہاں نا کیا رشتہ سی تھوڑا جہا؟ انہاں نے بھینو نے نکے نے۔ جی، بھانجے نے انہاں نے۔ جی، میاں صاحب۔ بھانجے نے۔ تے انشاءاللہ جی اللہ پاک اس آستانے کی وسنا نصیب فرماؤن تے اسی طرح شاد و آباد رکھن۔ تے انشاءاللہ بہت جلدی ایک نئی ویڈیو ملساں۔ تب تک فی امان اللہ۔